السلام علیکم ناظرین، تہاݙی خدمت وچ اختر عبرت حاضر خدمت تے سلام تے محبتاں پیش کریندے۔ سڄݨو، اساں ایں ٹائم موجود ہیں شہید بے نظیر برج، کوٹ مٹھݨ تے چاچڑاں شریف دے جیڑھی درمیان ہے۔ سڄݨو، اے چینل دا جیڑھا پروگرام ریکارڈ تھیندا پئے جناب غفار خان بغلانی the channel تے لڳے ویسو، یوٹیوب چینل تے لڳے ویسو، اتھاں ونڄ تے غفار بغلانی لکھسو، کمنٹ سیکشن لڳے ویسو، شیئر کریسو تاکہ آوݨ والی ساݙی ہر نویں ویڈیو تساں سڄݨاں تک پہنچدی ونڄے۔ بالکل ہی میݙے ٹھیک پچادھی پاسوں کوٹ مٹھݨ شریف عظیم اولیاء خواجہ غلام فرید سائیں دی دربار شریف ہے، اور اوندے بعد بالکل ہی میݙے سڄے پاسوں، کھٻے پاسوں جیڑھی چاچڑاں شریف ہے۔ اے ساݙا پہلے اتھوں پتݨ گاہ ہا۔ اساں وی اتھوں ایویں چاک لانچے چھوٹے ٻیڑیں تے گزر تے اساں اتھوں ٹپدے ہاسے۔ اوندے بعد ولا ایویں چاک یوسف رضا گیلانی، وزیر اعظم یوسف رضا گیلانی دے دور دے وچ اے برج بݨے، بہت ہی سوہݨی فائدہ تھی ڳئے، تاکہ اگر پچادھی سائیڈ تے وی کوئی فصلات رہون تو براہ راست ہی پل دے رحیم یار خان منتقل کیتا ونڄ سڳیندین۔ آوݨ ونڄݨ والے واسطے کافی مشکلات ہوندی ہئی۔ چھوٹے جہازیں دے ذریعے، لانچیں دے ذریعے، ٻیڑیں دے ذریعے انہاں کوں اتھاں پہنچایا ویندا پیا ہا۔ الحمدللہ، ایں پل نے بہت ہی ساکوں سکھ ݙتے، امن ݙتے، فائدے تھی ڳئے، سفر ٻہوں گھٹ تھی ڳئے۔ موٹر سائیکل سوار وی لنگھا ویندے، ہݨ ہر بندہ ویندے، شادی بیاہ دی تقریبات دے، ݙکھ سکھ ہر ہوندے۔ اور اے ایں ٹائم آہڑ دا مہینہ ہے، غالباً ساوݨ اڄݨ لڳا کائنی، نہ دریا کوں ہاڑ ہن تے نہ او دریا دی سر سنگیت ہے۔ اوندے بعد ݙیہدے پیو سو کہ چھوٹا شپ ݙیہدے پیو سو۔ اے غالباً میݙا دل آہدے جو کوئی شکاری لوگ ہن یا اتھوں دا کوئی چھوٹے سامان چاوݨ واسطے اندے ویندے پئے ہوسن۔ سڄݨو، اساں امید کریندے ہیں کہ ساݙی اے ریکارڈنگ، ساݙی اے چھوٹی ڳالھ سارے سڄݨیں کوں پسند آئی ہوسی۔ ساݙے کجھ نویں دوست ساݙے کولوں شامل خدمت تھیندے پئن۔ اساں انہیں کولوں انٹرویو گھندوں ہاں کہ او کیڑھے سلسلے ایں برج والے پاسے آئے ودن یا کتھاں ویندے پئے ہن۔ السلام علیکم۔ ساݙے نال اتھوں دے کجھ لوگ وی موجود ہن، پتہ کریندے سے کتھوں دن، کیڑھی وستی دن۔ اچانک مل ڳئے، انہاں دے نال حال حویلا وی کریندے سے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام بھائی جان۔ کیا حال ہے حضرت؟ اللہ دا کرم سر۔ کیڑھے علاقے دے وے؟ سر، اساں کل نصیر دے ہوں۔ کل نصیر او کیڑھی جا تے؟ اے راجن پور دے اور ہیں، اتھوں نزدیک ہے۔ اچھا، راجن پور دے اور ہوئے۔ کیڑھی فیملی نال تعلق رکھدو؟ سر، اسراں فیملی نال۔ تساں بھائی جان، کیا نام ہے تہاݙا؟ غلام مصطفیٰ انجم۔ غلام مصطفیٰ انجم۔ اچھا، غلام مصطفیٰ ہے انجم، کوئی تساں شاعر ہی وے، سنگر ہی وے؟ نہیں، ویسے تخلص ہے۔ اچھا، ویسے۔ ویسے تخلص ہے۔ جناب ہوݨی نا؟ محمد علی۔ محمد علی۔ بلال احمد۔ کتھاں ڳئے ہوئے خدا؟ بس ڳئے سے تک ظاہر پیر پاوے کھاوݨ۔ اچھا، پاوے اتھوں دے مشہور ہن؟ مشہور ہن ظاہر پیر دے پاوے۔ یار، ساکوں تو پتہ کائنا نا، اساں کھادی ہوں۔ ہݨ جلدوں پئے بھائی جان، تہاکوں کھوا ݙیندے ہیں، کوئی مسئلہ ہی کیا نہیں۔ اساں سفر زیادہ کیتی ودے سے، اساں صادق آباد کنے پور تے ڳئے ودے سے۔ ٹھیک، ٹھیک۔ شاید پہلے ملاقات تھی پمدی تاں ولا بھائی جان انہیں کوں نال گھن جلوں ہا۔ ہاں، ہاں۔ کوئی چیز سݨاوݨ چاہو، کوئی میسج، کوئی پیغام، کوئی چیز، جیڑھی چیز تہاݙی من پسند ہووے، شیئر کر سڳدو۔ میݙی ہک نظم ہے سر، اوندے ناں عنوان ہے پنݨے۔ یار، میں تاں انجم کنے پرکھ کیتے بھئی انجم کیا ہوندے، تساں وتن۔ جی ناظرین، سرائیکی شاعری کرݨا؟ سرائیکی سر۔ ماشاءاللہ، ساݙے واسطے اعزاز تے فخر دی ڳالھ ہے کہ اساں جتھاں ویندوں، ساکوں یا شاعر ملدن یا گلوکار ملدن۔ کمال محبتاں ہن۔ اے بھائی جان ہوݨی شاعر ہن اور شاعری سݨیسن اور توجہ کریسو بھائی جان، سنبھال۔ کل اچانک سریرا ہک پنݨی ملی۔ واہ واہ۔ کل اچانک سریرا ہک پنݨی ملی، چند وانگوں چمکدی ہوئی تصویر ہئی۔ واہ واہ واہ۔ نپ کے دامن الاݨی کجھ ݙے تے ونڄ، ڈھیر ساری نظردی او دلگیر ہئی۔ واہ۔ رکھ چونی تلی تے سوالی تھیاں، واہ۔ میݙا مالک کیتی اے تعمیر ہئی۔ ہیندا بوتا بݨیندے ونڄا چھوڑے ہا، در بدر جے رلݨ ہیندی تقدیر ہئی۔ واہ۔ پنݨی جواب ݙتے، میݙی ٻوتھی تے ہتھ رکھ تے آکھیس ولا، میݙے مالک دے بارے نہ ایویں الا۔ واہ۔ ہے پنݨ بہانہ سئیں ڳول دا، واہ واہ۔ کئی بہانے او دلدار مل پووے ہا۔ واہ۔ بھر ڳلتھا لہاواں ہا سک اپݨی میں، واہ۔ ڳالھ گزری وہاݨی وسل پووے ہا۔ واہ۔ کیرھی ڳالھوں رٹھا ودیں ڈھولا میݙا، ڳالھ پچھݨ دا موقع تاں مل پووے ہا۔ واہ۔ کوڑ سچ دا نتارا کرݨ دے کیتے، روپ کئی کئی وٹیندن میݙا دوستا۔ واہ۔ پیار منہ دا گرا نئیں سمجھ ڳالھ کوں، یار اوکھے منیندن میݙا دوستا۔ واہ، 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 واہ۔ مہربانی سر۔ کمال محبتاں، بہترین شاعری پیش کریندے پئے ہن۔ اور انہیں دوستیں کے وی کجھ نہ کجھ اساں سݨسوں، لازمی ساکوں کجھ نہ کجھ، کجھ نہ کوئی میسج پیغام تے ݙے سڳدے وے۔ پیغام وی اساں آپ اتھیں گھمݨ آئے ودے ہاسے۔ اچھا۔ ظاہر پیر دے پاوے مشہور ہن، او کھادن سے۔ اتھیں ݙو ترے اساں تصویراں بݨیندوں۔ اچھا۔ بس۔ اچانک تہاݙے تے دید پئی ہے؟ تہاݙے تے دید پئی ہے، اساں کہندے بھائی جان ہوݨیں کنوں مل گھنوں۔ کمال محبت۔ جی ہاں، ساݙا دل ایویں، ہاں۔ لیکن جی، ڳالھ ہے، کوئی لوک ہوندے نا کیمرے کنے گھٻرے۔ نہیں، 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 اساں خود ہی ٹر تے آندے پئے سے تہاݙے کنے۔ چلو کہ بھلی بھائی جان مل گھنوں۔ تساں کجھ نہ کجھ سݨا۔ سر مہربانی سر، بس سلام ݙیوݨ چاہندوں سارے پاکستانی کوں۔ تے رل مل تے راہون، سارے خوش راہون۔ واہ واہ، اے وݙا میسج۔ جی ہاں۔ ایہو ہی ہوندے پیغام ہوندے۔ تے اپݨی انجوائمنٹ کوں اپݨا ہمیشہ قائم رکھن، یاری دوستی کوں ہمیشہ قائم رکھن۔ واہ واہ۔ بس ایہو کجھ میسج آکھݨ چاہندوں بس۔ تہاݙا کوئی آخری میسج؟ کوئی میسج نہیں۔ ایہا ناظمی وݙی ڳالھ ہے نا۔ بالکل۔ اساں ایں ٹائم بے نظیر محترمہ شہید برج دے اتے موجود ہیسے۔ چاچڑیں شریف کنے پچادھو کوٹ مٹھݨ شریف دے درمیان دے وچ پل ہے۔ تے دوست ساکوں مل ڳئے، اللہ تعالیٰ انہیں کوں سلامت رکھے۔ ݙاڈھی خوشی تھئی ہے اور انشاءاللہ زندگی باقی، ملاقات باقی، نیکسٹ پروگرام تہاݙی خدمت دے وچ حاضر کریندے رہسوں۔ اللہ نگہبان۔ دوستو، میݙے پیارے سڄݨ، میݙی ماء ٻولی سرائیکی دے وارث سمولے سڄݨ، اڄ ملݨ ݙاڈھی خوشی تھئی ہے، کیوں جو اساں ہیں سلسلے، ریکارڈنگ دے سلسلے نکتے ہاسے۔ کافی ݙیہاڑیں دے بعد ولا اپݨے پیارے سڄݨ مل ڳئن۔ میں انہیں کوں اپݨے ݙوہڑیاں دے وچ وی تعارف کروائی ویساں۔ بیسیکلی دوستو، میݙا تعلق چوٹی زرین نال ہے۔ ٹھیک ہے سر۔ شعراء کرام دی دھرتی ہے، اشتر سئیں دی، عشرت لغاری دی دھرتی ہے۔ میں انہیں دے چھوٹے شاعریں دے وچوں ہک چھوٹا جیہاں شاعر ہاں۔ ٹھیک ہے سر۔ میں اپݨا ہک ݙوہڑا سݨا کے اظہار خیال کر سڳداں۔ توں ہاویں خوشیاں اݨ کھٹ ہن، ہݨ درد جدائی دا کھندا پئے۔ واہ واہ۔ توں ہاویں خوشیاں اݨ کھٹ ہن، ہݨ درد جدائی دا کھندا پئے۔ ݙکھ مار پلتھری ٻہہ تھیا ہے، ہک ویندا پئے ٻیا آندا پئے۔ نہ قاصد آ کے دل جھلوائی، نہ کندھ تے کاں کوئی لندا پئے۔ جئیں ݙینہہ دا عبرت چھوڑ ڳئیں، ہوں ݙینہہ دا چیتا بھندا پئے۔ ہک مزاحیہ وی ہووے۔ میں اپݨی فنی شاعری دے وچوں سڄݨیں کوں کجھ اقتباس۔ کر شوق دی شادی شرون جم، میݙے سر وچ روز دا گھپ تھیندے۔ ہݨ یارو ݙسو کیا بݨسی، تہوں روز دا میکوں تپ تھیندے۔ پٹھاں پیکیں وی نئیں ٹھاہندی، نہ ٻئے دا یار ہٹھپ تھیندے۔ ہے عبرت کیاڑی رتو رت، ہک چکدے ݙوجھا زپ تھیندے۔ واہ، واہ، واہ۔ بالکل صحیح ہے، بالکل صحیح ہے۔ میں غزل سݨا کے اونکوں ݙیکھݨے کیڑھے شعر دی میں کاپی کیتی ہے۔ میݙے شادی شدہ یارو، اندر دا ݙر مکا ݙیوو۔ تڑی ݙیوو اینجھی رن کوں، اوندا ساہ وی سکا ݙیوو۔ جیندے سالے لندھے ہوون تاں ول ایں چا کرو بے شک۔ زنانی تاں ضروری ہے، ملن سالے ڈھہا ݙیوو۔ زنانی تاں ضروری ہے، ملن سالے ڈھہا ݙیوو۔ اتو بیگم دا ہتھ باری، تلو پئے پیا جھنبھیجے جتھ۔ ٹھیک ہے۔ اونجھی تاں ہر زنانی کوں بمائے ٻالیں ولا ݙیوو۔ بالکل صحیح ہے، بالکل صحیح ہے۔ اونجھی تاں ہر زنانی کوں بمائے ٻالیں ولا ݙیوو۔ اور ٻڈھے ماء پیو دے ہوندیں ہوئیں کرو ٹیسی جے سوہریں دی، بہادر خان توں بہتر ہے کوئی بھاڑی ناں رکھا ݙیوو۔ بہادر خان توں بہتر ہے کوئی بھاڑی ناں رکھا ݙیوو۔ جیویں تساں نبھیندے پیو حیاتی کل ذلالت وچ، ایویں چیتا وی سوہریں دا جتھاں ٹکرن رلا ݙیوو۔ ایویں چیتا وی سوہریں دا جتھاں ٹکرن رلا ݙیوو۔ مقطع عرض ہے کہ منو آکھیا میں عبرت دا، ونڄو سوہریں چا دھرنا ݙیو۔ منو آکھیا میں عبرت دا، ونڄو سوہریں چا دھرنا ݙیو۔ ولا چولیں کوں چیرو چا، اتھائیں منجھلیاں جلا ݙیوو۔ میݙے شادی شدہ یارو، اندر دا ݙر مکا ݙیوو۔ تڑی ݙیوو اینجھی رن کوں، اوندا ساہ وی سکا ݙیوو۔ زندگی باقی، پروگرام باقی۔ پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔